السلام علیکم، چونیں شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ اے سبزی ءَ شما گندگے، شی نام ءَ بلوچ بارے چے کناں، ما گوشنی کریلا، کریلا بلے بلوچی لفظے نہیں۔ مرچی اپش اڈ کنگے کریلا۔ کریلا ءَ چون اڈ کناں، ویڈیو ءَ پورا بچارے۔ باز وش اڈ کن کریلا ءَ۔ یک چیزے مان کنتے، ہمے چیزاں گوں کریلا ءِ سجیں زاری ختم بی۔ مئے بلوچ بلے زیادہ تر ہمے چیزاں مان نہ کناں کریلا ءِ توکا۔ ہمے نوکیں کریلا ءَ پاچگیں۔ بریتے واد آرت جاں ایر کنتے کمو دیر ءَ گڑا گرادنی۔ لہتے مردم کریلا ءِ پوستاں بھی گرادی۔ اپشے وت بھی یک رندے گراستگ اتاں۔ مردم گوشاں کہ کریلا ءِ زاری ختم نبی، ہمے چیزاں مان کنی ءَ کریلا ہچ بھی زار نبی۔ ما ڈنا نشتہ کریلا ءِ برگی، چلو پیسی کریلا ءِ پوستاں گوچ۔ کریلا ءَ کہ پاچے گڑا بچا چے شی گڈگاں کش تل کنی۔ گڈگ وش نہیں، گڈگ سکاں جائگ نہ باں۔ گڈگاں کشی سجینا۔ اے وڑا۔ اے وڑا گول گول ءَ برگ باں۔ لہتے مردم کریلا ءِ گڈگاں نہ کشی، بلے ما کشنی۔ سجینا بریں واد دگہ ہشکیں آرت جنیں ایر کنتے۔ 10 یا 15 منٹ واسطہ ایر کنیں ہمے آرتاں گوں، آرتاں واداں جنیں کہ شی زاری ءَ بچناں۔ گرادگا دگہ چیزے مان بیتے۔ ہما چیزا شمارا پیش داراں نی کئیر ہمے کرا نے کہ انشانی نوکی پاچگیں۔ گرادگ ٹیما میں شمارا پیش داراں کہ چے چے مان بیتے۔ چیئیں کریلا ءَ برے وڑا واد دگہ آرتاں گوں پن مکس کنی ایر کنی۔ ہشکیں آرت واد۔ چن جنے نی 10 یا 15 منٹ ایر کنی۔ شودگا چے ساری واداں آرتاں جنتے۔ کریلا ءَ کہ آرت واد جنی گڑا 10، 15 منٹ واسطہ روچ سرا ایر کننے کہ اشانی زاری ختم بہ بی۔ 10، 15 منٹ ءَ چہ رند گڑا شودنے آپ گوما شر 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 ءَ مردم شودیتے، اشانی آپاں پورا پرنچی ہشک کن، آپ ہچ بھی مان مہ بیتے۔ پدا نی شودگا چہ رند گڑا کڑائی ءَ تیل مان کنی، تیل کہ گرم باں ہلکا گڑا کریلا ءَ کم کم ءَ مان کنی، سجینا چہ پیسر کریلا ءَ پچیں۔ کم کم ءَ کریلا ءَ پچان کنی، کریلا ءَ زیادہ سوچے مہ کلی، نیم پچ بکنی، ہلکا براؤن، ہلکا ہلکا ناسی ببن بس۔ کریلا نہ کہ پچاں، من شمارا وتی میتگے ہورا پیش داراں، اچانکیں ہورے اتکا نوکی شروع بیتا، انگا تیز نہیں، جمبرا سیاہ کتا۔ ہور ءِ موسم چون وشیں، سردی ءَ ہور مئے کرا بئیگا گرندگیں۔ سیاہ سیاہ کتا جمبراں۔ مالو تیز بیتا، نی ہلکائیں۔ رنگ بھی شر گوارگیں۔ کریلا نہ کہ پچگ بیاں، شما مئے میتگے ہورا بچارے۔ کریلا پچگا کمیں ٹائم داراں۔ ہرچ نوکی چاروکے آئیگی منی چینل ءَ سبسکرائب بکنے، شمی منتوار باں۔ سردی ہور شروع بیتگا، انگا سردی نے، نومبریں، انگا روچ پورا گرما، روچ سوچی، روچ درکے۔ ما نشتگیں کدی سردی شروع بی، سردی انگا شروع نہ بی۔ گرندگیں وش وش ءَ۔ آستے آستے گرندگیں، نہ تیزیں گرند نہ۔ گرندے آواز بریں موبائل توکا آئیگے نیائیگے۔ آستے آستے گرندگیں۔ ہمے کڑائی توکا کہ ما کریلا پکگا، ہمے تیلاں کمے کمتر کنیں، ہمشانی توکا پدا پیمازاں پچیں۔ پیمازاں ہمیچو کنیں کہ کریلا برابر بہ باں۔ ہمیکا کریلا، ہمیکا پیماز۔ پیمازاں بھی ہلکا براؤن کنیں۔ پیماز پچگا، پیماز آس کم کتا کہ تیزیں آسرا پیماز سوچی، سوچی گڑا شوق نہ بی۔ آس کم بی، پیماز شوق شوق پچی، یک وڑا سجی پیماز پچاں۔ پیماز کو چکرینہ کنی، چکرینی نہ پیماز سوچی۔ پیماز کہ سور تراں گڑا سبزیں مرچ توم چوپے مان کنتے۔ اگر کسے کہ سبزیں مرچ وارت نہ کن، مان مکنتے۔ شنچے رند چماٹا مان کنی۔ چماٹا استے کاریلا ء پچیں۔ چماٹا اگہ مان کنی گڑا کاریلا ء کا زار نبی۔ مسالہ من شمارا گوشاں چے چے مان کنی۔ مکس مسالہ، ہلدار، گرم مسالہ، دگہ اشکیں داڑا چپتگین مان کنی۔ مئے بلوچ زیادہ تر چماٹا مان نہ کناں کریلا ء، چماٹا کریلا ء پچیں، کریلا ء زاری ء چنتیں۔ چماٹا کہ گرداں تیار بیاں گڑا پکگیں کریلا ء زیریں شنی توکا مان کنی، مکس کنی، ملائنی۔ تو بگو مئے ورگ تیاراں کریلا۔ کلی ملائنی پدا داڑا زیریں بریں ڈیکوریشن واسطہ سبرا جنی۔ شان سجو مکس کنی پورا۔ کریلا بیتاں تیار۔